ایں۔ تو آ ہمے حوالہ بینک ءَ کہ نوکیں آئی واسطہ گامگیج بوگا ایں، تو آئی واسطہ ہم ہمے سلسلہ چہ کراچی اتکا، ما واجہ گیشیں جست کنیں۔ واجہ بندات ءَ تو وتی ورنائی یا وتی طالب علمی، نودربری زمانگ ءِ قصہ ہم بیان بکن۔ تو کجا چہ وتی علم در برتا و اے بابت ءَ پدا اولی تئی جاب کجام بینک ءَ بوتا، اے درائیں سلسلہ مارا کمے چیزے گوش۔ واجہ شما باز مہربانی انت، مارا انٹروڈیوس کو شما۔ جی۔ باقی منی جند ءِ تعلق چونکہ پنجگور ءَ گے، پدا ما تسپا بوتگاں۔ ہاں۔ اور ما وتی والد صاحب ءَ خاص طور باز یاد کنی کہ مارا اسکول ءِ بروک ہما بوتا۔ ہاں۔ منی یک ناکوزاکے است، دو ناکوزاک بلکہ ہر دکان ءَ برتے، ما سئے مردم اتاں، آئی داخل کرتا۔ تو خیر، پدا ما وتی کوشش کو، آ وقت زمانہ شما زانے کہ اسکول نیست، کمرہ نیست، درچ ءِ چیرا ما وانت۔ ہاں۔ اور پدا اسکول کہ بو مارا کمرہ ملے، ٹاٹ نیست۔ ہاں۔ ٹاٹ است، کرسی نیست۔ ہاں۔ تو بہرحال ہمے حساب ءَ مئے اسٹرگل بوتا، ما ہشتمی جماعت تک وتی میتگ ءَ وانتگ۔ ہاں۔ آئی ءَ بعد پدا 2 سال ما چتکان ہائی اسکول است، مئے ہمود اشتا۔ تقریباً مئے اے سفر ہم چتکان تا تسپا پیدل ءَ بوتا۔ ہاں۔ سواری آ وقتا نہ بوتا۔ ہاں۔ تو ما اشتگ چتکان اشتگا اور باقی حالات انچ اتاں کہ لنچ ءِ واسطہ تو بوشے لنچ ہم نیست۔ ہاں۔ یک کانے مارا داتش کہ بھئی شما، ہاں، اے شمے لنچ ءَ یا چائے بورے یا کوپے چا یا، ہاں، یک نانے بورے۔ یا کبھی برے برے ہمے دانکو چنم، ہاں، وارتا۔ تو آ وڑے آ وقت حالاتاں گندگا ما اشرا برے برے وتی زہگاں کہ ذکر کناں، آ ہم باز پریشان کہ شما اے وڑا وقت گوازینتا۔ ہاں۔ ما ہمے گوشاں کہ نوں شمارا گاڑی است، ڈرائیور است، ہاں۔ انگتا شما نہ وانے۔ ہاں۔ بلے یک انچیں اسٹرگل ءِ دور، انچیں وقت ءِ کہ مخلوق ءِ رجحان است، تعلیم ءِ طرف کوشش است کہ، ہاں، بہ بیت۔ ہمے درمیان ءَ پدا مسکت ءِ بھرتی کہ شروع بوتا، ہاں۔ آئی ہم مزنیں نقصان مارا، ہاں، دات کہ، ہاں، مئے اے نوجوان زیادہ تر رجحان آئینی پہ مسکت ءِ طرف ءَ بوت، ہاں، کہ اودا ظاہر ہے غربت ءُ غریبی، ہاں، اوستا۔ ہاں۔ تو ہر یکے اش کوشش کو کہ منی زاگ برو اودا مسکت ءَ یا دبئی ءَ بھرتی بیت یا کار کنت، پدا زرے کاری تو چیزے کاری تو کمے ہمے وشحالی بیت۔ نوں ہمے چیز مارا ہر وقت افسوس بیت، مارا وت وقی ما ہر وقت اے ذکرہ کنی کہ اگر آ مہ بوتیں نہ، بلکہ مئے تعلیم مردم گیشتر بوتا۔ جی، جی، بوتا۔ منی شما کم از گڑا میٹرک ءَ بعد پدا کجا وانت واجہ؟ اچھا، نوں ما زمانے میٹرک کو، منی ہمے کوشش ہے کہ نوں ظاہر ہے، ما گوں نوکری بکناں، والد صاحب ءَ کم بہ سپورٹ بکناں۔ ما شتاں خضدار ءَ، ما درخواست دات کہ نوکری کنیں۔ منی ناکو استا واجہ محمد حسین، آ اودا سپرنٹنڈنٹ ءَ، کمشنر آفس ءَ، آرا اللہ اجر بداں۔ من اشی پمے نوکری ءَ کلرکی ءَ ترا چی ملی؟ ہاں۔ تو ادا گس ئے، ہمدا اس کالج ئے، تو برو داخل بو۔ تو خیر آئی گپ مزور تو من داخل بو تو خضدار کالج ءَ منی تقریباً 4 سال ما ہمودا وانت۔ اچھا، 4 سال مطلب انٹر گریجویشن کو؟ انٹر اور گریجویشن ما ہمودا کو۔ آئی ءَ بعد پدا ما چارے کہ چلو برے نوکری واسطہ۔ گڑا ما ادا درخواست دا، ما ہمے وتی واجکاران جست کو، خاص طور واجہ فقیر محمد بلوچ ہم جست کو۔ تو ما ہمے گسے تا آیا تو من گوشی کہ من گوں نوکری بکنی یا دیما بوانی۔ گوشی اگر ایم اے کنے تئی نوکری ہمیشے۔ ہاں۔ بنیادی کنے تو پدا سینئرٹی ہم ترے ملی۔ ہاں۔ گڑا خیر پدا ما بینک ءَ انٹرسٹ نہیں تھا، دگہ ہم جاب باز تھا۔ آ وقت بینک ءِ رجحان بس کم ہمے مردم تھا۔ تو خیر میں تقریباً 12، 15 سنگت تھا، مشتا انٹرویو دا۔ کراچی ءَ یونائیٹڈ بینک ءَ ما انٹرویو دا، ایتا ما 12 مردم سلیکٹ بوتا۔ ہاں۔ لیکن دومی مردم آیاں جوان نہ کو، لیکن منا چونکہ واجکار واجہ فقیر صاحب ہو کہ تو بینکنگ ءَ برو شتر ہے۔ گڑا میں بینکنگ جوائن کو، یونائیٹڈ بینک میں جوائن کو، ما اپریل 1974 ءَ، 1974 ءَ مود اشتو۔ پدا خیر 6 ماہ کہ من ٹریننگ اودا کو، تنخواہ ہم آ وقت میں کم ات، ہاں۔ 350 روپے میں تنخواہ۔ آ وقت ہم پدا یک شروع ءَ ما اگر ایف اے ایگزام داتا، پدا بی اے ایگزام داتا، میں ہمیں خواہش بوتا کہ ما برے ہرچی کہ تعلیم کم کہ مارا ہستیں کالج لیول ءَ، اودا شیئر بکناں ہمیں گاؤں انتا۔ جی۔ من تربت اشتو، ٹیچر بوتو 3 ماہ واسطہ۔ اچھا، چھٹی بوتا، چھٹیانی وقت ہم اشتو۔ پدا بی اے ایگزام دا، پدا ہم تربت ہمودا اشتو۔ پدا خیر کہ نیشنل بینک ءَ پدا من آفر ملتگ کہ من ءَ کہ گو کہ نیشنل بینک ءِ تنخواہ گیشتر ہے، 950 ہے۔ ہاں۔ تو گڑا ما پدا نیشنل بینک ءَ اپلائی کو، منی انٹرویو کراچی ءَ۔ نیشنل بینک ءَ ہم منی سلیکشن بو۔ ہما دورا منا یونائیٹڈ بینک والا گو ترا ما پنجگورا دیم دیاں، ایز منیجر دیاں تو ہمودا برو۔ خیر، پدا ما نیشنل بینک ءَ کہ شتوں، نیشنل بینک والا گو کہ تو ہم ٹریننگ تو کرتا، ما ترا ڈائریکٹ پنجگورا دیم they. آ وقتا پنجگورا نوکیں برانچے پچ بوگا ات، تو ما ہمودا دیم the. National bank ءَ؟ نیشنل بینک ءَ، ہاں، اے اکتوبر 1974 ءَ ما اودا شتوں۔ شودا پدا ما 2 سال اودا بوتوں۔ پدا ما شتوں تو تربت ءَ پوسٹنگ ءَ۔ جی۔ منی دگہ سنگتے ٹرانسفر بو، ما ہمے گپ ہر وقت ذکر کنی، تے مئے دگہ سنگتے است، ہمودا گوما کار ات، آئی ٹرانسفر بو۔ گوشی ما تربت ءَ بریں، دور ایں جاگہ، اور پدا فیملی ادا یوک ایں، تو ہمے گپ ات نا۔ ما پدا گو نا، مارا سمجھائیں، تو ما کہ سمجھان، ہما منی افسر ءَ گو کہ ایشی کہ سمجھائیں تا ایشرا ما ٹرانسفر کناں، تو اے روت ایں۔ گڑا منی بدلی بو، تو آرا منیجر جت، منا سیکنڈ پوزیشن ءَ پدا تربت ءَ دیمی دا۔ تربت ءَ اودا رہگ پہ منی واسطہ باز فائدہ بو کہ ما اودا تربت ءَ مزنیں برانچے ءَ۔ پدا کہ ما اودا پدا نیشنل بینک ءِ انسپکشن ءَ ہم پورا بلوچستان من ٹوٹلی درائیں جاگہ گشت ما شتاں انسپکشن ءِ واسطہ۔ تو اے 1980 ءَ پدا منی پوسٹنگ بو پدا مکران ءَ۔ تو مکران ءَ پوسٹنگ منی اے وڑ بو کہ اے ایریا آفس ات، ما ایریا منیجر بوتوں۔ تو گوادر، تربت، پسنی، اورماڑہ اور پنجگور، اے تربت ءِ درا پنی من انڈر بوتاں۔ ما ہمے دوستانا ہر وقت سنگتانا گوشیں بھائی، حرکت ءِ تہا برکت است۔ اگر تو جاگہ روئے، اول و ہر کجا کہ مردم رو، آئی نالج، آئی علم ءِ تہا اضافہ بی۔ جی، جی۔ تو ما اودا کہ شتوں پچا علم ءَ ہم اضافہ بو، پدا جند ءِ ہما رتبہ ءَ ہم ترقی ملت۔ اور ہمودا ما شودا چہ پدا شتوں انٹرویو دیگا کراچی ءَ۔ ما تقریباً 10، 12 کینڈیڈیٹ تاں۔ ما انٹرویو شتاں اور خیر ما وتی انٹرویو دات آتاں۔ اور اے واقعہ انٹرسٹنگ گپے، باز دلچسپیں کہ ما انٹرویو دات، ما آتاں، ما گو مارا کیا ڈنا دیم the. تو ہمیں مایوسی تو است میں تہا۔ لیکن منا یک سنگتے گو بیا کہ تی آرڈر بوتگ امریکہ واسطہ۔ تنی وقتی ما ڈاک نہ چارتگا، ما پنجگور دورے آتوں۔ تو مارا مذاق کو کہ بھئی تو مذاق کنے، شما مارا اودا ڈنا دیم they. اور اتفاق مرچاں ہمیشیں کہ یک سفارشی بیتیں کہ ہر فائل کجا شو، کئے دستخط کو، چی بو۔ مارا ہچ معلوم نہیں ات کہ فائل کجا ات، کئے دستخط کو، چی بوت۔ ما شتوں اودا دفتر ءَ کہ ما ڈاکر ءَ پچ کت، منی آرڈر امریکہ واسطہ بوتگ۔ جی واجہ، ما ترا گیشیں جست کریں امریکہ حوالہ۔ ما از دراجیں سفر ءِ شرپداراں، واجہ امام بخش بلوچ ءَ کہ مزنیں اسٹرگل کتا، کیچ بوتا، تربت بوتا، او کراچی ءَ روگ چنچو گران بوتا، اودا ٹیسٹ دیا، پدا you be L bank ءَ چہ سوئچ کنگ و پدا نیشنل بینک ءَ آہگ و پوسٹنگ، ٹرانسفر، مطلب اسٹرگل، یک محنت، یک کوشش، پدا وانگ آ زمانگ ءَ شرپداریں اشکنوکاں چنچو گران بوتا کہ اودا اگاں چتکان تسپ ءِ گپاں یا پاسلہ ءَ روگ و آہگ، ایشی ہمراہی ءَ پدا چینا چوش انت خضدار آہگ، خضدار آہگ ہم نندگ و اود وانگ ہم مشکل بوتا۔ تو مرچی آئی ءَ یک نامے ہم کٹتا، وتی شعبہ وترا منائینتا۔ تو اے درائیں برکت آئی ءِ اسٹرگل، آئی ءِ جہد ایں۔ انچو کہ جہد، کوشش، ہمت یک مزنیں چیزے کہ ما آئی ءَ پیش داشتا و کتا و وترا منائینتا۔ و شرپداراں، ما گیشیں واجہ جست پرس کنیں۔ امریکہ ءِ سفر ءِ حوالہ ءَ تو گپا ات ئے۔ تو امریکہ اودا بینکنگ شعبہ و ما لہتیں زانگ لوٹیں، اودے لائف، اودے مردمانی وتی روٹین، ڈسپلن، اے معاملات ہمے شرپداریں اشکنوکاں سرپد ئے کہ اودے چون زندگی و مئے معاشرہ چون پسماندہ ایں۔ ہاں، باز یکے وشے کہ ادے امریکہ روگ، مئے پدا شدا شہ تربت ءَ یا مکران ایریا یا اودا پدا سیٹل بوگ یک مزنیں اسٹرگل ات کہ ما اودا شتا، منی وائف منا گون ات، تو منی گسے مردم اور منی یک بچکی ءَ، جی۔ 2 سال ءَ اے گون ات۔ ما شتاں اودا مئے اسٹے اگر ہستا اودا کہ مدا رہائش واسطہ، ہمودا روزویلٹ ہوٹل ہست، پی آئی اے کہ ہمیشی ہما رہائش بوتگا۔ نو مسئلہ مشکل ایش کہ اودا حلال گوشت و حلال چیز چہ کجا بوا مردم۔ ما اودا مارا کسے گو پیزا بورے، پیزا شر ہے۔ تو ما شو پیزا ارت، نہ منی کسے مردم وارت کو، نہ منی زاگا وارت کو۔ ما خیر تقریباً 1.5 روچا۔ تو پدا اتوار روچ کی بود، یک سنگتے ہمارا دعوت کرتگ گسا، گڑا ما 2.5 روچا بعد گڑا ورگ ما وا صحیح طورا۔ تو پدا اودے بوگ کہ ما شونا چو مطلب مکران ءَ چہ کہ شتگے تو تربت ءَ چشتے تے ظاہر ہے اودے بینکنگ باز پدا دیما ات۔ اور اودے لیٹر آف کریڈٹ یا ہما چہ ایکسپورٹ امپورٹ کاروبار انت تو ایشانی زانگ و پدا کمپیوٹر میں خیر اودا زیادہ نیست، لیکن ایشانی زانگ و سمجھگ، بلے ما کوشش کو کہ اے مبی کہ آ بگوشن کہ اے چہ بلوچستان آتا کار نزان۔ کار ءِ واسطہ ما گوں اینا موقع مچ نہ دیاں۔ انچیں وقت بوتا شپ ءِ 3، 3 بجہ تک وتی گسا کار برتگ انت تو ما وتی کارانہ کرتا، صبح ءِ سر وتی کار پورا کرتا داتگ۔ اے حساب ءَ ما موقع نہ داتا۔ اور ہنچو سخت ات کہ اودا مئے افسر و ہمے وڑا کہ پرچا کہ اودا لوکل کہ امریکنز ہستاں، آیانا نوکری ءِ پرواہ نہیں۔ آ زیادہ زیادہ 5